نحمده ونصلي على رسوله الكريم. اما بعد، برادران اسلام، عزیزان محترم، مرشی اے نشست ءِ اندرا منا ارادہ ایں کہ یک سنگتے ءَ کلہی کھدا پاکستان ءَ ژا کہ یک کسائیں مخلوقے کہ آہی ءَ را ما بلوچی زبان ءَ گوشوں پرک، آہی باروا چیئے بیان کنگی۔ تو ہمے سلسلہ منا ارادہ ایں کہ چیئے ادا بیان کناں۔ وجہ ایش ایں کہ اللہ تعالی مسلسل قرآن مجید ءِ اندرا انساناں را ترغیب داثہ کہ مئی مخلوق ءِ وٹا گندے، مئی مخلوق ءِ باروا سوچا کنے، غور و فکرا کنے و عبرتا حاصل کنے۔ مئی مخلوقا گندے کہ من تارنگیں کاریگرے آں، من تارنگا اے کائنات ٹاہینتہ، من تارنگا اے کائنات ءِ اندرا مخلوق ٹاہینتگاں۔ مئی کاریگری ءَ گندے، چونا تہ مئی عظمت شوئے دلانی اندرا پیدا بی۔ مخلوق ءِ گندگ ءِ اصل وجہ ہمیش ایں کہ مردم ایشاں گندی و اللہ ءِ قدر ءَ پوہ بی، اللہ ءِ عظمت ءَ پوہ بی، اللہ ءِ کبریائی انسان ءِ دل ءِ اندرا بے۔ ہمے زاویہ نگاہ ءَ و ہمے سوچ ءِ مطابق مخلوق ءَ را غور کنگ اے قرآن مجید ءِ یک مطلوبیں شے۔ اللہ تعالی مسلسل اشی ترغیب داتہ قرآن مجید ءِ اندرا۔ تو ہمے وجہ ءَ ما اے کسائیں مخلوق کہ اشی ءَ را ما بلوچی ءَ گوشوں پرک، و عربی زبان لافا اشی ءَ را گوشاں الیعسوب، الیعسوب۔ و اردو لافا اشی نام ایں بھمبری، بھمبری۔ و انگریزی زبان لافا اشی ءَ گوشاں ڈریگن فلائی۔ تو اے مخلوق سائنسدانانی مطابقا، سائنسداناں تحقیق کھدہ کہ اشی وجود زمین ءِ چکا 3 کروڑ سال پیشا است۔ 3 کروڑ سال پیشا اشی ءَ را گوشاں ما قبل تاریخ، و اے کہ استیں ہما ڈائناسور کہ استاں ہماہانی زمانہ مخلوقے۔ باز قدیمیں مخلوقے و کسائیں مخلوقے، اے ہمکر دیری پیدا بیتگیں مخلوقے پرک۔ چوکہ سنٹی ڈوڑکا شکلا ما آف ءِ اندرا پیدا بی، پرک دے ہمے رنگا آف ءِ اندرا پیدا بی، مزائیں وختے ءَ ژہ رندا درا درکھفی۔ کسانی ءَ اشی ءَ را مید ڈولیں پژ دے بیاں، چوکہ مزن بی گڈا ہما پژ گار بنتی۔ گڈا کہ آفا ژہ درا درکھوی، گڈا دے اشی دلچسپی گوں آف ایں، ہمے آفانی وٹ ءَ چری بال کنت، ہمے دے چری یا کم از کم تریں ہنداں ہمودا کہ نمبیں، ہمودا نندی۔ تو اے کہ استیں پرک ءِ شش پاداں، پر گڈا دے جز دا نوی۔ وتی شکارا بال ءِ اندر گیڑت یا گڈا نشت یا ژہ ٹپ دا گیڑتی۔ او ٹپ ہمکر تیز نی کہ صرف 1 سیکنڈ ءِ اندرا شکار گیڑت۔ پرک ءِ دو مزائیں چماں، دوئیں چمانی اندرا 30,000 دیدو خنتی۔ ہمے وجہ ءَ ژہ آہیں گندگ ءِ صلاحیت باز تیز ایں۔ اے دے اللہ ءِ عجیبیں یک مخلوقے کہ انسان ءِ چم دواں تہ دیدوخ دے دواں، پدی مخلوق ءِ چم دواں تہ دیدوخ دے دواں۔ اشی یک چم اندرا را محققیناں تحقیق کتو، سائنسداناں دیتہ کہ اشی یک چم اندرا 15,000 دیدوخ مانیں، دوئیں چمانی اندرا 30,000 دیدوخ مانیں۔ سبحان اللہ۔ پرکا چم چاریں وٹاں چرندہ بیاں۔ ہما کا آں جہلا، بڑزا، چپا، راستا دیتہ کنت۔ ہر وٹا سہولتا گوں دیتہ کنت۔ ہمے دے پرک ءِ صفت ایں کہ آہی چم ہما وٹا کہ چراں تئی پورائی چری۔ پرک ءِ یک عجیبیں صفتے اشیں کہ بال ءِ لافا ریوسا کھدہ کنت۔ بال ءِ لافا ریوسا دے کھدہ کنت کہ ہچ بالی سہدار پدی وٹا بالا کھدہ نہ کنت۔ او پرک دیم ءَ پیرائینغا ژہ بغیر چپا و راستا دے بالا کھدہ کنت کہ دومی ہچ بالی سہدار ہمے رنگا بالا کھدہ نہ کنت۔ یعنی پرک کہ استیں ہمرگا دیم ءَ نہ چرینی، دیم ءَ اگینی، چپیں وٹا بال کنان ءَ رو۔ دیم ءَ اگینی، چپیں وٹا، راستیں وٹا بال کنان ءَ رو۔ دیم ءَ اگینی، پدا ریوس والائیں بال کنت۔ اے دے اللہ ءِ عجیبیں مخلوقے۔ اگر ما اشیا غورا کنوں تو مارا نوخیں انکشاف بیاں۔ اللہ تعالیٰ ءِ کاریگری ہمیدا جو مارا معلوم بی او عبرت حاصل بی۔ پرک ڈگارا ژہ کرگا فضا لافا وتی پراں سرینی، یکیں ہندا مزائیں وختیا دہ جکھدہ بی۔ پرک وتی شکار گرگا ہمکر ماہریں کہ مزار تہ وتی شکار گرگا صرف 20 فیصد کامیاب بی۔ یعنی مزار حملہ کہ کت وتی شکار چکا، 80 فیصد تہ آہی برائینی، 20 فیصد گت کنتی۔ پر پرک وتی شکار گرگا 87، 97 فیصد کامیاب بی۔ پرک ہمینگیں ماہرے، ہمینگیں ہوشارے کہ اشی شکار خدار کشت نہ کنت۔ صرف 100 لافا ژہ سئے برائینی، باقی 97 گیڑت، 97 گیڑت۔ یعنی 87، 100 ما 87 شکار گیڑت، صرف سئے برائینی۔ ہمکریں صلاحیتے، و ہمکریں مہارتے، و ہمکریں ہمتے اللہ تعالیٰ اے کسائیں مخلوقارا شکار کنگ لافا داتا کہ مزارار دے ہمکریں ہمت نئے۔ پرکا پرانی اندرا میسک پرانی ڈولا بیکٹیریا و جراثیم نیستیں کہ بیماریاں پیڑینی۔ پچے کہ میسکانی ذریعہ، دومی کئی مخلوقانی ذریعہ، حتیٰ کہ انسان دستاں دے جراثیم استاں، باقی مالاں جراثیم استاں، ہماہانی ذریعہ ہمیں بیماری منتقل بیاں، بیماری منتشر بیاں، بیماری پڑاں۔ لیکن پرکا پراں را بیکٹیریا نیستیں، اشیار جراثیم نیستیں۔ ماہرین گوشگاں کہ پرک دوئیں پراں را 10 ارب کسائیں کسائیں کڈ مانا، کسائیں کسائیں ترک یا کسائیں کسائیں ڈار مانا کہ جراثیم ہما کڈانی اندر پیہنت و میراں۔ اللہ تعالیٰ اے کسائیں مخلوق، اشی پر اکر کسائیں پرے، پر ہمیں کسائیں پر اندرا 10 ارب ہمرگے ہند استاں کہ ہمودا ہمیں جراثیم پاساں و میراں۔ تہ ہمے وجہا ژہ اشیا را دراہیں زیندگیں جراثیم اشی چکا نیستیں۔ اے ہمرگیں بے ضرریں، غیر موذی ایں مخلوقے کہ اے بیماریاں پیڑینی نا۔ پچے کہ اشی ءِ پراں را، اشی جانا را جراثیم نشت نویاں۔ ہمے جراثیمانی گندگا پہ ماہرین کہ استیں سائنسدان آہاں کوشش کھدا کہ چی وجہ ہیں، ہمرگا تو محل یا سہی داں کہ اشی پراں را جراثیم نیستیں۔ تو گوشتہ جوانی ءَ خوردبین ءِ ذریعہ، ہمے آلاتانی ذریعہ گندوں کہ چیا پہ اشی پراں را جراثیم نیستیں۔ پر اشی ءِ پر ہمکر تنکیں بارگیں کہ آہاں ہما آلہ کہ کارت مواتا کت کہ اشی تصویر ءَ فوٹو گروں، تہ ہما آلہ ءِ شعاع، ہماہی روشنی وجہ ءَ اے پر ستک و خراب بیت، اشی فوٹو در نگت۔ گڑا نی سجلا ماہرین ءَ اسپیشل اشی تصویر ءِ گرگا پہ نوخیں آلہ ءَ ٹاہینتہ کہ ہما آلہ را ہمے صلاحیت بی کہ اشی پرا شوشی نا و اشی تصویرا کشی۔ گڑا ہمے آلہ ذریعہ کہ تصویر کشتش، دیتش کہ وجہ ہمیش کہ اشی پرائیں چکا دے جراثیم پیداگا تہ استاں، پر مرگاں۔ ہمے کڈاں مہ پاس دو مرگاں، ہمے وجہ ءَ اے نقصان دہیں ساہدارے نہ، اے بیماریاں پیڑینی نہ باقی مخلوق ڈولا۔ پرک ماحول واسطہ پہ باز مفیدیں ساہدارے۔ پچے کہ انسان واسطہ پہ مضریں و نقصان دیوخیں میسکاں و سنٹیاں و ہر نمونہ جیت و جڑاں وارت و ختم کنت، ماحولا صاف کنت۔ زہریلائیں ہمے کسائیں جیت و جڑاں ژا پرک ماحولا صاف کنت۔ اے دے اللہ ءِ عجیبیں مخلوق ہے کہ انسان فائدہ واسطہ پہ اللہ تعالی اے مخلوق پیدا کتا۔ شریعت لافا پرک ءِ جنگ و کشگ جائز نہ، پچے کہ شریعت لافا صرف موذی و نقصان دیوخیں ساہدارانی جنگ جائز ہیں و پرک غیر موذی ہیں، بلکہ فائدہ والائیں ساہدارے۔ ہمے واسطہ پہ دانکو کہ اشی نقصان دیگ ثابت موی تہ اشی کشگ جائز نہ۔ پرک نقصان دیوخیں ساہدارے تہ نہ، ہمے واسطہ پہ اشی ءِ جنگ دے جائز نہ۔ اگر وختے آ کسے آ دیث کہ مئے فصل یار نقصان دیگ ءَ یا دومی جسمانی یا کوئی مالی نقصان دیگ ءَ، تہ ہمے صورتا مہ گڈ تہ جنگ جائز بیتی، لیکن شدا پیشا دانی ہمے ثابت نہ ویتہ کہ پرک نقصان دیوخیں مخلوقے، ہمے وجہ ءَ اشی جنگ دے جائز نہ۔ پرک باز سوہنائیں مخلوقے، ہمے وجہ ءَ مئے بلوچی شعر و شاعری لافا حسن و جمال ءِ سلسلہ مہ اشی مثال استعمال بیتگاں شعرانی لافا۔ چوکہ حسن و جمال واسطہ پہ مئے بلوچانی شعر و شاعری اندرا مرگانی لافا کونج ءِ مثال آتکئی ایں، کوگ ءِ مثال آتکئی ایں، ہنجر ءِ مثال آتکئی ایں، تہ ہمنگا پرک ءِ مثال دے آتکئی ایں حسن و جمال ءِ سلسلہ مہ۔ بلکہ موجودہ دور اندرا تہ اے وقتا نی کمپنیاں وتی شیانی سوہنا کنگ ءِ واسطہ پہ مختلفیں شیانی چکا پرک ءِ تصویر و فوٹو جنگ شروع کتہ۔ چوکہ ہیرانانی چکا یا کڑدے گاڑیانی کمپنی والا دے اشی فوٹو ءَ جنگاں۔ بہرحال ای اللہ یک ہمنگیں مخلوقے کہ انسان اشی چکا کہ غورا کنت، اشی چکا کہ فکرا کنت، اشی چکا کہ تحقیقا کنت، تہ لامحالہ انسان ءِ زبان ءَ رکئے تبارک اللہ احسن الخالقین، کہ اللہ تعالی چکر بہترین پیدا کنوکے۔ تانگا اللہ تعالی اے مخلوق پیدا کتگاں، تو مارا اللہ تعالی دین ءِ سمجھگ ءِ توفیق عطا فرمائنا، و مارا اللہ تعالی ہر شیاج کہ اے کائنات اندرا استیں، ہما شیاج مارا دین ءِ فائدہ زیرگ ءِ توفیق دیا، و اللہ تعالی مارا گناہاں ژہ بچائنا، مئے حفاظت فرمائنا، ہر مسلمان ءِ اللہ تعالی دنیا و آخرت اندرا حفاظت فرمائنا۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.